هتي ته ڪنڊا پيا آهن کوڙ سڄا. ڪونهن ڪن بچاء بچاء. ڏي خبر رليل ڪانولي ڪهڙو داڳ ويندو؟ اهو ته پوئتي رستو آ. ابو اڙي مان ته ڀلي آيو آهيان پوء مان وڃان. نه ڪهڙي خيال سان وڌايو توهان؟ هي پئسا آهن ڇا جي لاء کنيا اٿو؟ هي پئسا ان جي لاء آ ته مان شوگر مل تان آيو آهيان اتان جو مان جيڪو نه سيڪريٽري آهيان ائين سمجهه ته منشي آهيان ۽ جيڪو نه هي پئسا پڄائڻا آهن 4 ٽرالين جا پئسا آهن زميندار ڏي پڄائڻا آهن رليل ڪالوني ۾ اهو ويٺو آهي مان ڀلي آيو آهيان. رليل ڪالوني ته پوئتي آهي ڪمان جون ٽراليون توهان کي جيتريون کپن هي اسان وٽ ٽريڪٽر ٽراليون اسان جا پنهنجا آهن. هي ٽرالي ڪمان جي تو جي بيٺي هي آهي. اسان جون آهن جيتريون کپن اسان ڏيڻ لاء توهان کي تيار آهيون پر پئسا اسان کي جام ڏجانء. ڇو نه فڪر نه ڪر، هي ٽرالي تنهنجي آ ڪمند جي ته پوء مان جيڪو نه مئنيجر صاحب سان ڳالهائيندم توکي سٺي بهترين رقم ڏيندو ۽ حال ته مون کي ڳنا ته چيڪ ڪراء ڪمند جا. جيترا وڻني ڳنا به کڻي وٺو. ها. ها توهان کي ٻورٽو ڀري ڏينداسين ڳنن جو به. يا ڌوتا ڪرو نه ڳنا. اهو ڌوئڻ ۾ ٽائيم لڳي ويندو آ. هاڻي مان کي اڳنا ڪاري وٺتي هڻندو ٽرالي ته هي بيٺي آ اهو مان ڳنو چيڪ ڪران ها. اڳتي هلو. ايڏي ڪاري ڪمان ۾ واڙيندين ڇا مون کي؟ نه ته خبر پاڻهي پئجي ويندي. تون هتي ويهه ته مان تنهنجو ماني جو بندوبست ڪيان. اڇا، توهان آء جي عزت ڪندا آهيو، مهمان کي کارائي پياري پوء ئي توهان ڊڪائيندا آهو. ائين ئي سمجهو ته توهان کي جيڪو آهي نه ڪمان جي ٽرالي به ڀرائي وٺنداسين، پوء جيڪو آهي توهان کي لوڊ ڪرائي سهڻي نموني سان پوء توهان کي ڊڪائي کڙو ڪنداسين ۽ پئسن جو بندوبست ڪجانء سهڻي نموني سان جيئن مان کي پئسا جام ملن جيئن پوء اسان خوشحال ٿيون. تون دل جاء ڪر، تو واري ڪمان جو ريٽ ڀلو لڳندو، وارو ڪر مون کي کارا پيا. هاڻ جو هاڻ مان ماني ٻاني چانهه پاڻي هر شيء تو گهرائي ڏيان ٿو. وڃ وڃ وڃ. همراهه برياني کائي ٿو، هي ٽرالي جيڪو آ مان لوڊ ڪرائيندم مٿي تائين کڻي ويندم ته تڏهن مان کي پئسا جام ملدا، منشي تڏهن ته پئسن جي ڀري ڏيندو ته تڏهن ته مان خوشحال ٿيندم، منشي يار زنده باد. ها خوشبو ته وڏي پياري آ برياني جي، من لذيذ هجي، مان هونئن ئي برياني جي ڪاڍ هوندو آهيان، چهرو ته مون کي ڏاڍو وڻندو آ. همراهه ته گم آ هلي پنهنجي ڪم کي لڳو پيو آ. هلي هن برياني کي ٿو ٻرو ڏيان. 3-4 ڏينهن جو بکو وڌوم مان. مارو ٿيلهو ڪاري گم ٿيو. ابوڙي هي پيو آ. سولو کڻي رکان ڪٿي ڪتا ٻلا نه ڇڪي وڃن. هي ٿيلهو آ قيمتي وڏو. ان ۾ وڏو پئسو آ. منشي آئي ٿيلها پئسن جا ڀري اڄ آيو آ ماکي متان ڊبل پئسا ڏيوي مان ته ويندم ٽيڪجي انهي ڳنن سان ڳنا به ڏاڍا سٺا ٿا لڳن جان ته ماکي ڊبل شادي ڪرڻي پئجي وئي باغ بهار ٿي ويندم. اهي گانجا هاڻي ماکي ڍؤ ٿي آ. وو ڪمندر آ هيڏي هلي آ. ته مان کي پنهنجو نمبر ڏي ته مان شگر مل واري مئنيجر کي ڏيوان پوء اهو توکي پاڻ ريٽ ٻڌائيندو ڪمند جو. هلي هلي هلي. منهنجو نمبر آ ٻڙي ٻڙي. ٺيڪ آ يار ٻڙي ٻڙي نمبر ئي ڀلو آ مهمان جي خدمت داري ڪئي وي ٻيا چانور ته ڪونهن نه. نه اڃا چانور ڀلا ڇا ڀلا خير ته آهي توهان باقي هي ڪاڏي ڪيو آ. ها يار پيٽ مانجو فل ٿي ويو آ هاڻي تون هوندي مان کي چئين پيو ته توکي ڪماند چيڪ ڪرايان. پوء هوڏي هلو ته پوء توهان کي ڪماند به کوايان ٿو، سهڻي نموني سان ٽيڪٽر تي به ويهايان ٿو. نه يار مان ڪماند ڪونه کائيندم، ڇو جي مانجا ڏاند هلدا جلدا آهن، مان کي ٻوٽو ڀري ڏي ته مان مالڪ کي چيڪ ڪرائيندم نه شگر مل واري کي، اهو ريٽ ڀلو لهندوئي. نه ڀلو جي لهندو پوء مان کي ٻوٽا پئسن جا ڀري ڏيندو. ها تون فڪر نه ڪر، اچ مون سان، مون کي ٽيڪٽر تي ويهار. هل ته وٺي هلان. هل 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 هل، ڪاڏانهن چڙهڻ جي جا ٽيڪٽر جي يار. هي ته سولو آ سولو آ. هتان پير رکان ائين نه جي سلپ ٿي وڃي ۽ ٽيڪٽر هلي پوي. نه نه ڪونه هلندو ڪونه هلندو تون ويهه. هيڏي هتان آ نه مان جي توکي سمجهايم ته مون کي ٻوٽو ڀري ڏي ڪمند جو ته مان سيٺ کي چيڪ ڪرائيندم نه ته پوء اهو ريٽ ڀلو هڻندوئي ٺيڪ آ. ٺيڪ آ ٺيڪ آ. تون وڃ ڀري آ ٻوٽو ته مان دلجاء ڪري ويهان هاڻي مون کي ڪمند ڏيندو اڄ ڏهاڙي ڀلي لڳندي موڳا ٻوٽو ڀري ڏيندو نه بازار وڃي ڪري ڳني جي ڪمند جي رس ڪڍائيندومانس پوء مان ڍؤ ڪري پيندم رهندو پورو مهينو پيو پيندومانس فرج ۾ رکندم ائين نه جي ڦڪا ڳنا کڻي اچي پر نه يار مختاري مال ۾ ته وڏي ٽيسٽ هوندي آ لئه ٿي ويندي ايمان سان هو اچي ٿو يار ٻوٽو سامهون کڻي اچي وئين. مان ته هوڏانهن ڏٺم اچي پيو، هيڏانهن ڪاڏانهن وري گوتيون هڻي آئين. ڳنا تو جي لاء کڻي آيم نه. ها چلو ٺيڪ آ، هي مل جي مالڪ کي وڃي ڳنا ٿو ڏيکايان، پوء ريٽ ڀلو لڳندو. هاڻي ڀاڪر پات موڪلاڻي ڪيون. ٺيڪ آ مان هاڻي هلي پيس ڀائو. ٿيلهو پئسن جو ڏس ڪيترو ڏئي ويو آ. ڏاڍا مزا ٿي ويا وساري ويو آ. هلي چو ڀائو هلي چو پئسا ورهايان ٿو هلي چو هلي چو. هن ۾ ڇا آهي؟ وڏا پئسا مال مليا آهن بابا. هي ڪٿان آندو هي؟ هي چريا ڳالهه نه پڇ هڪڙو منشي ڏئي ويو آ. ها. ها ها مالو مال ٿي وينداسين. اڙي هو ته ڦري وئي توکي. اڙي. هي گنا کڻي ويو ظلم ڪري ويو. مان هاڻي سيٺ ڏي ڪال ڪران. موبائل ڪڍي ڪري. اڙي موبائل ئي ويو مان جو. اڙي ظلم ٿي ويو قهر ٿي ويو ان کي ڪيڙا پوندا اڙي ان کي جيت پوندا ڪو ٻانهان ڪو ڄنگهان ڀائي ٿيو اڙي مان سان ظلم. ٻوٽو ڀري ڏنئي لتاڙي ڪري ڪمند جو، هاڻي بازار وڃي ڪري ڪمند جو جوس ٿو ڪڍايان، مزي سان ڍؤ ڪري پيئندم. ٻيو ته ٽچ موبائل به هڻي آيومانس. واهه جي هن کي چتي هنيم بيوقوف ڪري، موڳي جي مار خبر نه چار.